أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الوحدة الحادية عشرة الناس والأماكن الدرس السابع والتسعون التدريب الأول First exercise أجب عن الأسئلة مستعينا بالصور Answer the questions making use of the pictures. So Mr. Yassini, read the question. Yes. Answer it. Okay. من في السيارة؟ ده أسرتي. Okay. أسرتي. أين تذهب الأسرة؟ أسرة م- أسرة. أين تذهب الأسرة؟ يذهب إلى العمرة. تذهب تذهب إلى أس... العمرة. أوكي. أين تذهب الأسرة؟ تذهب إلى العمرة. So here you need to say تذهب للعمرة. أوكي. Okay. تذهب للعمرة. And the better answer is your answer is correct, but the better Yes. answer is تذهب إلى مكة. تذهب إلى مكة. أوكي. أين أسرة الآن؟ أين آه، الأسرة أين الأسرة أسرة الآن؟ الآن أسرة الآن. أين أسرة الآن؟ آه، أسرة الآن في this is مدينة. هذا مدينة أو هذا مكة؟ الأسرة مكة الآن مكة. في المسجد الحرام والأمام مسجد في الحرام. المسجد الحرام أوكي. أمام المسجد الآن الحرام. الآن أسرة في المسجد الحرام. ماذا ستفعل؟ هم طواف هم يعمل الطواف في المسجد الحرام. هم سيعتمرون أوكي. هم ستفعل. سيعتمرون هم يعتملون. سيعتمرون سيعملون. سين يا تا عين ميم را واو نون أوكي. سيعتمرون هم تعملون. تعمرون آه سيت سيت عامي What is the ع- meaning, عم Muallim? They will make Umrah. They will perform Umrah. سيتعامرون means They سيتعامرون. will make Umrah. They will perform Umrah. س سيتعمرون. تعميرون تعمرون. سيتعمرون. أوكي. ماذا ستفعل؟ هم سيتعمرون. صحيح. ماذا تفعل أسرة؟ ماذا تفعل الأسرة؟ آه آه ستفعل عمرة في ستفعل عمرة ستفعل الأسرة العمرة. No. The answer is Al-Usratu Tatufu. Al-Usratu Tatu. الأسرة Okay. تطوف. Ta tu fu. تطوف. طواف تطو طواف making طواف. Yes. Correct. تطو تطوفون. تطوف.
فقط تطوف. Yes, because usra, the word usra is a singular word. So we will say tatufu only, nothing else. تطوف. اوكي تطوف. هل هذه صلاة الظهر؟ لا، هذا صلاة العصر. Okay. From the shadow. من في which one again? This one. أين الأسرة؟ الأسرة في السعي في الصفا والمروة. سعي في الصفا No, this is والمروة. not Safa في Marwa, this السوق is a في market. السوق في Al-usratu السوق fi souk. This is escalator. This is, look at that market woman, place. she's wearing pant and shirt. No one wear, woman, don't wear pant shirt in the Safa Yes. Marwa. So this is a Yeah. shopping mall. Okay, this This woman is a mall. yes, shopping mall. Oh, okay. أين الأسرة؟ الأسرة في المال. في What do you السوق. call مال؟ سوق في السوق. سوق. في نعم. السوق. في السوق. ماذا تفعل؟ يشتري أجناس. يشتري الأجناس. تشتري تشتري الأشياء. الأشياء. تشتري الأشياء. أين الأسرة؟ أين الأسرة؟ الأسرة front في of the car. يا أوكي. الأسرة أقبل close to سيارة. قريب السيارة. أمام السيارة خلف السيارة. الأسرة قريبة من السيارة. The family is near the car. الأسرة أمام السيارة. The family is in front of the car. اوكي. الأسرة قريب السيارة. قريبة قريبة سيارة. من إلى السيارة. أين إلى أين هي ذاهبة؟ ذاهبة إلى كعبة. إلى مسجد الحرم. حديقة. إلى حديقة. البيت. إلى البيت. They are going to the إلى house البيت. now. Oh, they are going back. أين الأسرة؟ أين الأسرة الآن؟ في البيت. الأسرة في البيت. غرفة الجلوس. هل الأسرة سعيدة؟ نعم، الأسرة سعيدة. تبادل الأسئلة. Okay, no need. تبادل السؤال والجواب مع زميلك. Exchange the question and answer with your colleague كما في المثال, like in the example. Okay, Miss Maryam. نعم معلم. المثال ماذا تفعل هنا؟ تعمل هنا. أنا أستاذ في الجامعة. أنا أستاذ في الجامعة. Next. ماذا تفعل هنا؟ تعمل. أنا تعمل. what معلم؟ تعمل. ماذا تعمل هنا؟ أنا طبيب في المستشفى. ماذا تفعل هنا؟ أنا مهندس. تعمل. ماذا تعمل هنا؟ أنا مهندس في الشركة. ماذا تعمل هنا؟ أنا معلم إلى المدرسة. في المدرسة. في المدرسة. ماذا تفعل هنا؟ أنا تعمل. ماذا تعمل هنا؟ أنا ممرض في المستشفى. ممرض means nurse. ممرض. المثال, the example. من أين حضرت? Where did you come from?
Hadartu min al Yaman. Ana Yamani. I came from Yemen. I am Yemeni. Limaza hadarta. Why did you come? Hadartu lil amal. I came for work. Yasini, you are first. Maryam, you are second. Okay. Okay, Maulana. من أين من أوكي حضرت. أوكي من أين حذرت؟ Maryam is female. Minaina hadarti. من أين حذرت؟ من أين حضرت؟ حضرت ولا حضرت من سوري إريتريا. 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 حضرت من إريتريا أنا الدراسة. what معلم؟ أنا Ana أنا إريترياي. Ana Eritrea. إريتريا. يعني أنا Eritrea is written like إريتريا. this. لماذا حذرت؟ Eritrea, female. إريتريا. أوكي ها مربوطة. إريتريا. لماذا إريتريا. حذرت؟ Hadar. حذرت. لماذا حذرت؟ حضرت من كينيا. حضرت أنا للدراسة. دراسة حضرت لماذا حضرت؟ حضرت للدراسة. أوكي سوري. من أين حذرت؟ من أين حضرت؟ حضرت من كينيا. أنا كينية. كينية. لماذا حذرت؟ حذرت. لماذا؟ حضرت العمرة. للعمرة. حذرت للعمرة. للعمرة. حضرت للعمرة. لا. لماذا؟ من أين حذرت؟ من أين حضرت؟ حضرت من مالي. أنا أنا مالية. أنا مالية. لماذا حذرت؟ حضرت للحج. للحج. حج. من أين حذرت؟ أنا حضرت أنا حضرت من اليمن. اليمني. أنا يمنية. لماذا حذرت؟ حضرت للعمل. حضرت للعمل. التدريب الخامس. المثال ماذا في المدينة. What is in the city. في المدينة جامعات. In the city there are universities. Maryam, you are first. Yasini, you are second. Yes. ماذا في المدينة. مدينتي. ماذا في المدينة. في المدينة مشتفيات. what معلم first one I did ماذا ماذا في المدينة. في المدينة. ماذا في المستشفى. ماذا في المدينة. مستشفى. Same question. ماذا في المدينة؟ ماذا في المدينة. مدينتي. ماذا في المدينة. في المدينة شركات. ماذا في المدينة. في المدينة أسواق. ماذا في المدينة. في المدينة تلوث. أجيب عن الأسئلة التالية. Answer the following questions. So, Maryam, ask these questions to Yasini. Yasini, answer them according أوكي to your معلم. daily life. أوكي معلم. كيف تقضي العطلة. كيف تقضي العطلة؟ عطلة. What is the meaning معلم.
How do العطلة. you spend holidays? Yasini, how do you yes, spend yes, yes. holidays? Tell us. يا آه، العطلة طيب جدا. No. Tell آه. us your routine. Where do you go? Do you stay at home? Do you go to beach? Do you go to park? Like this. It's long. So كيف where do you كيف spend the تقضي holidays? العطلة؟ كيف يا تقضي العطلة؟ في العطلة يذهب إلى الشاطئ. أذهب إلى الشاطئ. وفي العطلة أذهب إلى الشاطئ. ماذا تعمل هنا؟ Number 2. كيف تقضي الوقت في البيت؟ سوري، كيف تقضي الوقت في البيت؟ الوقت في البيت سعيدا. No. How do you spend the time? What do you do at home? في البيت أنا مشغول في ال في ال في ال في المق... في في التعمل مختلف. So في البيت أنا مشغول في ال... التمارين مختلفة. تمارين مختلفة، You can say تمارين المختلفة. في الواجب تمارين. البيت. أنا Yes. مشغول في الواجب البيت. I am busy at الواجب واجب البيت. البيت. works. Yes. أنا مشغول في الواجب البيت. مشغول فيه. ما رأيك في هذا الدرس؟ رأي من what did you hear and what did you see? What is your سي. opinion? What is opinion. your ما opinion? رأيك في هذا الدرس؟ ما رأيك في هذا الدرس؟ آه، آه، رأي رأي لي في هذا الدرس، هذا درس طيب. So the answer is هذا درس طيب or هذا Yes. درس هذا مفيد. وهذا درس مفيد. Yes. هيدا. إلى أين تذهب في المساء؟ أنا يذهب في المساء إلى المسجد. أذهب أذهب إلى المسجد. أنا أذهب في المساء إلى المسجد. هل معك الجنسية اليمنية؟ لا. أنا لا جنسية اليمنية، أنا جنسية الأفغانية. So the answer is لا. ما أنا أغواني. أوكي. لا، أنا أفغانية. ماذا تفعل هنا؟ تعمل تعمل ما هنا؟ هناك يدرس. تدرس؟ هنا. طيب. أدرس هنا. أدرس هنا. أدرس هنا. هل تزور المدينة؟ قرية. هل تزور القرية؟ هل تزور village? القرية؟ هل تزور؟ what does it mean تزور؟ Do you go to the village زيارة. back in يا Afghanistan? يا نعم. أنا تزور إلى أزور. المدينة. أزور. أزور ولا تزور؟ نعم أزور القرية نعم أزور القرية في أفغانستان. في أفغانستان. يس. هل أنت سعيد هنا؟ نعم أنا سعيد هناك. هنا simple هنا. هنا. أوكي. سعيد means happy. happy. okay. أنا سعيد هنا. كيف تذهب إلى القرية؟ تذهب إلى القرية بالسيارة. أذهب أذهب. أذهب. أذهب أذهب. إلى القرية
إلى القرية بالسيارة. كيف تذهب إلى المدرسة؟ أذهب إلى المدرسة بالسيارة. القراءة reading. التدريب الأول first exercise اقرأ الفكرة read the paragraph ثم أجب بنعم أو بالله then answer with yes or no. ياسيني read. أوكي. ترك ثابت العراق وانتقل إلى الجدة. هو الآن مدير الشركة في جدة. ثابت سعيد في الجدة مع الأسرة. جدة مدينة كبيرة وجميلة جدا. يذهب ثابت مع أسرتي إلى شاطئ البحر يوم الخميس ويقضي يوم الجمعة في مكة. يذهب إلى مكة هو وأسرته يوم الجمعة صباحا. تستغرق الرحلة في جدة إلى مكة ساعة تقريبا. يصلي ثابت وأسرة صلاة الجمعة في مسجد الحرام ويصلي عصر أيضا هناك. بعد صلاة العصر يذهب إلى بيت في جدة. جدا. Now answer these. ثابت مدير الشركة. نعم. ثابت صح. يسكن مع الأسرة. صح. يقضي ثابت يوم الخميس في السوق. لا، يوم الخميس. نعم. يوم لا. يقضي wait a second let us check it. خميس. شاطئ بحر. شاطئ البحر so it is خطأ. لا. لا. يقضي يوم الجمعة في مكة. نعم. يذهب إلى مكة في الصباح. نعم. تستغرق الرحلة إلى مكة ساعة ونصف ساعة. نصف ساعة. ساعة تقريبا. so it is نعم or لا. لا. يصلي ثابت صلاة الجمعة في مسجد الحرام. نعم. يصلي ثابت صلاة العصر في جدة يوم الجمعة. نعم. إلى البيت. no يصلي العصر أيضا هناك it is صحيح نعم. في جدة. أنا ثابت صلاة العصر في جدة يوم الخميس جمعة. يس. نعم. Miss Mariam بعدين. need to repeat يس. what you hear. الوحدة 11. الوحدة 11. الناس والأماكن. الناس وماكن. والأماكن. والأماكن. الدرس 98. الدرس 98. القراءة والكتابة. القراءة والكتابة. أولا القراءة. أولا القراءة. التدريب الأول. التدريب الأول. اقرأ الفقرة ثم أجب اقرأ. بنعم أو لا. This is too long. What معلم؟ اقرأ الفكرة اقرأ الفكرة ثم جيب بنعم أو بلا. ثم ثم جبي بنعم أو بلا. بنعم وإلى أو بلا. أو بلا. ترك ثابت العراق. ترك ثابت العراق وانتقل إلى جدة. وانتقل إلى جدة. هو الآن
مدير الشركة في جدة. هو الآن شركة هو الآن مدير الشركة في الجنة. مديرة الشركة الآن. ثابت سعيد في جدة مع أسرته. ثابت سعيد وجدة سعيد جدا. سعيد جدا. جدة مدينة كبيرة وجميلة جدا. جدة كبيرة مدينة وجميلة. جدة مدينة مدينة كبيرة وجميلة جدا. جدة ومدينة كبيرة وجميلة جدا. جدا. يذهب ثابت مع أسرته إلى شاطئ البحر يوم الخميس. يذهب ثابت وأسرته مع أسرته إلى الشاطئ مع أسرته إلى شاطئ البحر يوم الخميس. يوم الخميس. ويقضي يوم الجمعة في مكة. ويقضي في يوم الجمعة يوم الجمعة في مكة. في مكة. يذهب إلى مكة هو وأسرته يوم الجمعة صباحا. يذهب إلى مكة هو وأسرته هو صباحا. وأسرته صباحا. تستغرق الرحلة من جدة إلى مكة ساعة تقريبا. معلم. تستغرق الرحلة من تستغرق جدة إلى مكة ساعة تقريبا. what معلم starting one تستغرق الرحلة من جدة إلى تستغرق مكة الرحلة ساعة إلى واحدة أسرة تقريبا. إلى جدة ساعة واحدة تقريبا. واحدة تقريبا. يصلي ثابت وأسرته صلاة الجمعة في المسجد الحرام. معلم I can't. Okay. ويصلي العصر أيضا هناك. بعد صلاة وصلي العصر يذهب إلى بيته في جدة. Okay. Read this. هو طالب. هو طالب. هو He is طالب. student. هي طالبة. هي طالبة. She is a student. He is a student. هو طالب. Okay. هو طالب. هي هو طالبة. طالب. هي طالبة. هو طالب. fourth. هو طالب. هي طالبة. هي طالبة. هم طلاب. هي طالبة. هم طالب. They are students. هم students. طالب. They are students. هم هي طالب. طالبة. هي she is a student. She is a student. هي طالبة. She is a student. هم طلاب. هم طلاب. هم طلاب. هو طالب. He is a student. Third. He is a هو طالب. هو شرطي. هو طالب. هو شرطي. هو He is a طالب. policeman. طالب. He is a student. هو Second one. He طالب. is a student. هو شرطي. Fourth. هو شرطي. هي طالبة. هو شرطي. She is a student. He First is a one. student. هي طالبة. هم She طلاب. is a student.
They They are are students. students. هم Third one. طلاب. هو شرطي. They are He is a students. police officer. هو Second one. شرطي. أنا هم ولد. شرطي. أنا ولد. أنا ولد. I am a boy. هو أنا شرطي. He is a police. هو شرطي. أنا ولد. Second أنا one. ولد. هم طلاب. They are They are students. students. First one. هم طلاب. أنا هم ولد. طلاب. I I am am a a boy. boy. First one. أنا ولد. أنا ولد. A boy. أنا I am ولد. a boy. They are green apple. They are green. The apples are green. التفاح أخضر. التفاح أخضر. The two bicycles are red. الدراجتان حمروان. حمراء. الدراجتان حمراء. حمروان. The eggs are red. البيض البيض أحمر. البيض أحمر. البيض أحمر. They are eating apples. هم يأكلون تفاحا. هم يأكلون تفاحا. هم يأكلون تفاحا. هم يأكلون تفاحا. They are whites. هن بيض. هن بيض. هن بيض. هم يأكلون تفاحا. هم يأكلون تفاحا. تفاحا. الرجل يشرب. هن يسبحن. هي تأكل. هن يسبح. هن يسبحن. هن يسبحن. He is eating rice. هو يأكل أرزا. هو يأكل أرزا. أرزا. الكلب كبير. سمكة. الشرطي سمكة. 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 It is blue and green. هي زرقاء. هي زرقاء وخضراء. زرقاء وخضراء. السيارة سوداء. البنت تقرأ. مرحبا. السيارة سوداء. السيارة سوداء. السيارة سوداء. السيارة سوداء. حليب. حليب. السمكة تسبح. السمكة تسبح. السمك تسبح. الكلاب. الكلب يجري. الكلب يجري. الجواد يجري. جواد. هو نائم. هو نائم. كتابان. كتابان. الكلاب لا يجري. الكلاب لا يجري. هي نائمة. هي نائمة. ما هذه؟ ما هذه؟ هذه صحيفة. هذه صحيفة. هذه راشد. راشد. وداعا. صحيفة. هي يكتب. هو يكتب. هو دراجة. رجلان. رجلان ونساء. طفل. قطة.
هي تقرب هي هي خبز وماء. هو يأكل. هو يأكل. الأمرأة تقرأ. المرأة تأكل. شطيرة وحليب. شطيرة وحليب. الطفلان. أطفال. هي لديها سمكة. سمكة. They are both. هما يسبحان. البنت تشرب. البنت تشرب. الرجل يطبخ. الأمرأة تقرأ. المرأة تقرأ. المرأة تقرأ. هذه قطة. هذه قطة. هذه تفاحة. هذه تفاحة. هو يطبخ. هو يطبخ. المرأة تجري. المرأة تمشي. هم يسبحون. يسبحون. هم يكتبون.